سارنگ، سڀاڻي پنهنجو مڱڻو پيو ٿئي. ماڻهو ڏسندا ته ڪڄاڙو چوندا. ماڻهو ڇو ڪجهه چوندا؟ اسان ڪهڙو ماڻهن جو نقصان ٿا ڪيون. پوء به کلندا ته سهي. ڊپ ڪجي ته ماسي جانول کان، پر ان کي ته سڀ خبر آ. باقي ٻين جي پرواهه ڇو ڪيون؟ ادا ڀورو نه اچي وڃي. ان کي مان پاڻ منهن ڏئي وٺندس. هائو پر. چڱو تون هاڻي منهنجي ڳالهه غور سان ٻڌ. سڻائي. مان تنهنجي لاء ڪتاب آندو آ. منهنجي لاء ڪتاب؟ ها. آئون توکي پڙهائيندس ۽ توکي پڙهڻو پوندو. هاڻي ڏسو پڪلي گهڻي کي ٿا ڪنا لڳي. چري، علم حاصل ڪرڻ جي لاء عمر جي ڪا به قيد ناهي هوندي. پر سارنگ. تون رڳو پڙهه، آئون توکي پڙهائيندس ۽ تون ڏسجان هڪ نه هڪ ڏينهن پڙهيل لکيل عورتن ۾ تنهنجو شمار ٿيندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.